Donc aujourd'hui, on va traiter une partie de la langue française pour l'orthographe. Qu'est-ce qu'on dit pour l'orthographe? Je vous dis l'orthographe. L'orthographe. Donc on a deux types pour هذوك الكلمات المتشابهة. عندنا جوج ديال الأنواع. شنو هما؟ عندنا اللي متشابهين في السمع، داكور؟ وما متشابهينش في الكتابة. كوم aujourd'hui. وعندنا اللي متشابهين في الكتابة أو في السمع ولكن ما عندهمش نفس المعنى. Ils n'ont pas même sens, d'accord? Donc aujourd'hui, on va traiter une partie pour l'orthographe, c'est les homonymes qui ont même son, mais n'est pas même écriture. عندهم نفس الصوت ولكن ما عندهمش نفس l'orthographe, ما عندهمش نفس الكتابة. Donc parmi, qu'est-ce que ça veut dire comme une définition? On a déjà fait, mais comme révision, les homonymes sont des mots. D'accord, sont des mots. Qu'est-ce qu'on dit pour le mot? Je vais vous dire le kalima. Le mot soit. شنو هو لو مو؟ سون دي مو. شكون هو التكوين؟ تقدر تكون نون. وي. تقدر تكون اوبجيكتيف. ادجيكتيف سي با اوبجيكتيف. ادجيكتيف تقدر تكون هذه الكلمة تقدر تكون اسم. هذا الاسم يقدر يكون اسم خاص واسم مشترك. دونك يقدر يكون نون كومون يقدر يكون نون بروبر. داكور؟ سوا اوسي لو مو سوا ان فيرب. Quoi d'autre? Soit adverbe, soit adjectif, soit préposition, et ainsi de suite. Donc le mot, c'est l'ensemble des mots en général qui se prononcent. Qu'est-ce que c'est la prononciation? Je dis la prononciation. La prononciation, c'est-à-dire un autre. La prononciation, c'est-à-dire un autre. Même prononce. C'est quel verbe? Qui se prononce. Je connais les qui se prononcent. Je connais. C'est les homonymes. Parce que l'orthographe, c'est l'ensemble des règles. Qui se prononcent. Je connais. C'est les homonymes. C'est un verbe. Verbe de premier groupe. Prononcer. Nataka. Prononcer se termine avec, à la fin avec ER. Les verbes qui se terminent avec ER, ce sont des verbes du premier groupe. Donc, les verbes qui se suit ou bien précédé avec ce. الافعال اللي كتكون مسبوقه بسو اش كيتسموا؟ افعال ماذا؟ الافعال ضمائريه. الافعال دونك لي فيرب كي سو داكور بريسيدي مسبوقه بسو كتسمى الافعال ضمائريه. كي سو برونونس. اش معنى برونونس او ان تي في الاخر؟ فين هو الفاعل هنايا؟ وي لو سوجي؟ لا مي سي با لي مو. لي زومونيم. فوالا إلا حيدنا لي زومونيم وبغينا نعوضوها بواحد الفاعل شكون هو؟ بواحد لو كومبليمون داكور او بيان بواحد لو برونون بيرسونيل qui il avec s. Donc voilà, c'est pour ça هادشي علاش درنا هنا e n t. Je prononce e, tu prononces es, elle prononce ou bien elle prononce e, nous prononçons o n s, vous prononcez z. Il ou bien elle. Donc voilà ENT. وهذيك ENT واخا عندنا عين ما كنطقوهاش. Donc انتبهوا les verbes de premier groupe qui se terminent avec en général les verbes de premier groupe qui se terminent avec ER. Dans le troisième pronom personnel pluriel يعني في هذاك الضمير الشخصي ديال الجمع الاخراني on ne prononce pas هاد ENT seulement les verbes فقط les verbes. ولكن regardez إلا لقينا هنا مثلا عندنا كيما اللي هنا هذه avec ANT ميدي شكون ينطق ليها؟ ميدي مو حنا نطقناها مي هنا ما نطقناهاش. علاش ما نطقناش هنا؟ حيت هنا verbe conjugué dans le présent de l'indicatif. Conjugué dans le présent de l'indicatif. Mais ça c'est un non. C'est non commun. Donc on le prononce en int. Allez نطقناها. Voilà, regardez qui se prononce de la même manière. يعني كنطقوهم بحال mais qui n'ont pas le même sens. ولكن ملي كنقولوا السونس regardez هنا هاد كلمة السونس اللي راه هذيك سونس شنو كنقصدوا بها؟ عندها حتى هي معاني. كنقولوا لو سونس هو لو سينونيم. شنو هو لو سونس؟ كنقصدوا به هو المعنى يعني المرادف ديالو. او دي فوا اون تروف لو مو سونس في المنحى. هو شنو هو المنحى؟ صافي يكون المنحى من اليمين نحو اليسار، اليسار نحو اليمين، الاسفل. دونك فوالا هي في هذه الحاله. دونك هاد الكلمه هذه هاد لو مو سونس عنده دو رول.
elle appartient dans le homonyme. دونك عنده المعنى ديالو الا استعملناه دابا في هذه الجمله هذه كيقصد لينا شنو هو كومون ديال لا تراديكسيون ديالو هو المعنى. ولكن الا هضرنا مثلا في لو سونس ديال لي ماتيماتيك غنقولوا هذيك لو مو سونس هو المنحى. صافي فوالا هادو هما اللي قلنا حنا لي زوموغراف. لي زوموغراف كيتكتبوا بحال بحال ولكن ما عندهمش نفس المعنى. صافي دونك فوالا لو ميم سونس اي كي سيكريف. S'écrire aussi. Il a un verbe هذا s'écrire. Le verbe écrire verbe dire qui n'a gros. Troisième groupe. Les verbes qui se terminent RE. L'ensemble des verbes IR. Les verbes boire. DRE. Ce sont des verbes du troisième groupe. Troisième groupe, premier groupe, deuxième groupe. C'est quoi la différence هنا؟ chaque groupe عندها des terminaisons. كل مجموعة ديال الصرف والتحويل ديال الأفعال عندها واحد les terminaisons. Il faut le respecter sauf les verbes irréguliers. إلا الأفعال الغير منتظمة. شكون يعطيني مثال الأفعال الغير منتظمة؟ بحال aller. Donc le verbe aller هو سميتو aller. وفاش كنبغيو نصرفوه في البريزون ديال الانديكاتيف اش كنقولوا؟ هو سميتو aller كنقولوا ليه je vais, tu vas, elle va, nous allons, ils vont. Donc هذا كيتسمى verbe irrégulier, ne respecte pas d'accord les terminaisons de la conjugaison dans les groupes. Donc aller parmi les verbes on a plusieurs verbes irréguliers من بينهم aller. Donc voilà qui s'écrivent différemment. Donc كيتكتبوا مختلفين ولكن كيتنطقوا لينا بحال بحال. Donc voilà, on commence avec le mot sans. On commence avec le mot كلمة sans. كنشوفوا شنو هي، واش هي نون، واش هي adverbe، واش هي نون كومون، واش adjectif. حنا غنشرحوها دابا شنو هو المعنى ديالها. Donc on commence avec sans. S-A-N-S. C'est une préposition. Voilà. Donc شنو هي la préposition؟ ملي هضرنا على لي prépositions هما حروف الجر. C'est une préposition privative. هنا غنطبقوا ولا لا؟ شنو عندي ولا عنديكم؟ عنديكم. علاش؟ حيت هادي راه وهادي راه ا. ملي كتكون ا اون لو برونونس بحال هنا. هادي سي با ان فيرب. هادي كنا قلنا هنا maintenant ولكن se termine avec mais c'est pas un verbe. Les verbes qui se terminent avec à la fin avec a n t se prononcent. هذا كيفاش فاش نصرف هاد لي فيرب نيت في هاد الحاله هذا الى فيرب. هذا سي لو فيرب انديكي كيتسالى باش ب ار ياك. ولكن كيفاش نصرف هذا عرفنا فاش نصرف. هذا نصرف في البريزون ديال لانديكاتيف. شنو هو البريزون ديال لانديكاتيف؟ هو الحاضر ديال الصيغه المؤكده لان لانديكاتيف هو واحد الصيغه ديال الصرف والتحويل اللي هي مؤكده. شنو هي مؤكده؟ كليت، شربت، خرجت، دخلت شي حاجه بصح وقعت. داكور سي بور سا كنقولوا لانديكاتيف. باغ كونطخ هذا الفيرب هذا فاش نصرفو في انديكون لا سي با لامبارفي. لي تيرمينيزون ديال لامبارفي a i e n t. داكور سي با le participe présent. Donc voilà, conjugué le deuxième verbe. اللي عنده هذيك l'application ديال la conjugaison في التليفون يحاول يتاكد les verbes qui se terminent avec a n t كيكون conjugué au comme on dit le participe présent. و le participe passé هو اللي كيكون عندنا مع l'auxiliaire بالنسبه لي طون كومبوزي كيكون مع être ولا avoir مع الازمنه المركبه. Donc voilà, privatif indiquant mais l'absence. Donc هذه الكلمة هذه المعنى ديالها هي l'absence والو sans stylo. Où est le stylo? Ouh là là, je trouve sans يعني بدون c'est-à-dire كتأكد لينا الغياب ديال حتى شي حاجة ما كاينة sans. L'absence de quelque chose كيف ما قلت دابا sans stylo يعني ما كاينش l'absence sans c'est-à-dire il y a l'absence de quelque chose. Comme exemple par sans te retourner, par sans te retourner. Donc voilà, dans ce cas-là, par. Qu'est-ce que ça veut dire par? Ou par? Donc, qu'est-ce qu'on dit par? C'est
c'est quoi le mot part الكلمة part non je sais pas لا le verbe c'est un verbe هذا ايه le verbe c'est le verbe partir partir hein conjugué dans quel temps ما عندناش ملي ما تيكونش عندنا الفاعل ملي كيكونش عندنا لو سوجي مع الفعل لا بريزون ولكن اين بريزون دابا انتبهوا نخرج شويه على هذا باسكو هذا سي فاسيل غنشرحوه مي سي فاسيل نخرج شويه باش نشرحوا شويه الحوايج اللي هما ان بو كومبليكي دابا بوغ لا كونجيغيزون صرف والتحويل باش كنصرفوا راه كنهضروا على جوج الحوايج شنو هما on parle pour deux choses importantes شكون هما هاد الحوايج اللي هما important on parle pour les modes et aussi pour كنهضروا على لي مود شكون هما لي مود كنهضروا على لي مود شنو هما لي مود هما الصيغ ديال الصرف والتحويل دابا انا فاش قبيله قلت لكم الانديكاتيف قلت لكم داخل على خارج كان شي حاجه بصح وقعت اذا هنا تنهضروا باش غنبغيو نكونجيغيو ان فيرب dans une état sûr et certain on utilise le mode de la conjugaison de l'indicatif يعني ملي كنبغيو نصرفوا واحد الفعل بواحد الصيغه مؤكده كنمشيو اوتوماتيكمون l'indicatif شنو هو l'indicatif c'est un mode de la conjugaison هاد الانديكاتيف هذا فيه 8 ديال الازمنه شحال فيه 8 ديال الازمنه فيه 4 بسيطه و4 مركبه فيه 4 سامبل و 4 كومبوزي دونك لي مود سامبل كومون دير لي طون سامبل on a le présent le futur simple le passé simple et l'imparfait هاد الازمنه البسيطه عندهم المركبه ديالهم كيفاش عندهم المركبه ديالهم كنشدوا يا اتر يا افوار كنصرفوه في هاد الازمنه البسيطه كنزيدو عليهم البارتيسيباسي فقط هذا شنو هو سميتو لانديكاتيف وهاد لانديكاتيف هو لو مود لو بلو اوتيليزي الاكثر استعمالا في الصرف والتحويل دونك لو مود indicatif le plus utilisé dans la conjugaison كاين عندنا دوطخ مود كيتسمى لو سوبجونكتيف هذاك لو سوبجونكتيف انتاش انا غندير واحد الجمله فيها الفعل ديالها اللي في ديك الجمله غنصرفوه في لو سوبجونكتيف في الحاله من الجمله غيكون عندي فيها لو سوي يكون عندي فيها التمني كيسكي دير السبجونكتيف كيكون فيه غير بريزون باس وي جوستومون فوالا ماشي 8 حيت الانديكاتيف هو اللي فيه 8 ديال الازمنه دونك كيف ما قالت دونك كوم لو سوبجونكتيف هو واحد الصيغه ديال الصرف والتحويل منين انا باغا ندير واحد الجمله داكوغ غندير فيه عندي فعل سوا ديال البروميير جروب ولا الدوزيام جروب ولا الترويزيام جروب ما عنديش مشكل ولكن هذيك الجمله لو سونس ديالها كيهضر عنده ان سونس ديال لو سوي شنو هو لو سوي هو التمني في هذه الحاله غنصرفها في لو سوبجونكتيف لو سوبجونكتيف فيه سولمون دو طون فيه لو بريزون اي لو باسي سي فاسيل on a d'autres modes ou bien le troisième mode qui est le conditionnel شنو هو هذا لو كونديسيونيل فيه دو شوز يا كيكون فيه لو كونديسيون يا كيكون فيه لو سوي كومون دي سي با لو سوي يا كيكون فيه الكونديسيون او بيان لو دوت شنو هو لو دوت هو الشك ملي كتكون عندي انا واحد الجمله باغي نديرها يقدر يجي يقدر ما يجيش ها الاستاذ جو سي با يقدر كيلكان هو يقدر يعني شي حاجه اللي عندي فيها الشك او بيان شي حاجه اللي انا غادي ندير واحد لاكسيون ولكن بشرط غنمشي معاك مي بشرط كاين واحد الكونديسيون دون سو كالا هادوك لي فيرب كنكونجيغيوهم في لو كونديسيونيل اوسي لو كونديسيونيل فيه جوج ديال الازمنه فيه البريزون فيه الباسي اي لو كاتريام مود دونك فوالا اللي تا هويا سي ان مود ديال لا كونجيغيزون اللي كنستعملوه في الامر او لا في اعطاء النصائح pour donner des conseils ou bien des ordres on utilise le mode de la conjugaison c'est l'impératif هاد الامبيراتيف هذا هو ديال الامر الشرط اللي عندنا في الامبيراتيف هو اننا فاش كنبغيو نصرفوا الافعال ما كنديروش معاهم الفاعل وكيتصرف لينا غير في ثلاثه حتى هو فيه البريزون فيه الباسي فاش كيتصرف لينا في tu و nous و vous ما فيش جو ما فيش il وما فيش نو ما فيش جو vous plutôt donc كيتصرف لينا seulement في les trois pronoms personnels tu nous et vous seulement وشنو كاين عندنا ما كنديروش معاه الفاعل شكون هو الفاعل اللي هي ديك tu وهذيك نو وهذيك فو ما كتكونش بحال هنا هذا لو فيرب لو فيرب بارتير فاش نصرف l'impératif par quelqu'un qui passe comme la maman ou bien le professeur part sans te retourner مر بلا ما تدور بلاش ما تشوف داكور
بار كيلكان كيدون واحد الكونساي، شي واحد قال لي ايوا انا ننصحك تمشي من ديك البلاصه بلا ما تشوف فيها، بلا ما تطلب بلا ما تدور، دونك بار سون de retourner. إذا c'est une point d'exclamation كيف ما قلنا. علاش واحد كيتسال كيقول علاش انا غادي نمشي ولاش ما نشوف من ورايا ولا ندور ولا دونك سي بور سا on a donné واحد ponctuation qui détermine le sens de la phrase. et aussi حتى لي ponctuation راه حتى هما عندهم درس خاص. امتاش الجمله كندير فيها في الاخر هذوك التنقيط علامات التنقيط ما كنصيفطهمش بعشوائيه، ماشي بحال كوم دي تشوير في الطرقي، تشوير الطرقي واحد البلاصه في لوطوروت وكنديروا فيها 20 ممكن نديروا فيها 20 كيلومتر في الساعه يمكن. علاش؟ باسكو دونك هذيك لوطوروت راه تتمشي فيها السرعه، سيتادير خصنا نديروا 100 وما فوق. اذا مشينا ب 20 كيلومتر في الساعه راه غيجي شي واحد غيدوز فوق منك، كتكون السرعه. اذا حتى هنا هاد الجمل هادو عندهم دي بونكتياسيون il faut le respecter. عندهم واحد الترقيم، علامه ترقيم خصنا نحترموهم. امتاش غنديروا علامه تعجب؟ عندها ان سونس. Point, elle a un sens. Point d'interrogation, elle a un sens. Deux points verticaux. شنو هما deux points verticaux؟ نقطة على نقطة تما كنبداو une explication. يعني حتى هي elle a un sens. Et ainsi de suite. Donc voilà comme sens. Il exprime l'absence. Exemple, par sans pour retourner. Le deuxième mot c'est aussi توا elle a prononcé sans. ولكن شنو هو هذا الصن؟ شنو هو؟ C'est un chiffre. رقم. هذاك لو شيفر شنو هو المعنى ديالو في لا لونغ فرونسي؟ سي ان ادجيكتيف نيميرال، واحد الصفه داكوغ عدديه، adjectif numéral cardinal. Comme un exemple, il y a 100 personnes devant nous dans la queue. Qu'est-ce qu'on dit dans la queue? Par exemple, je suis dans un arrondissement pour préparer quelques papiers pour واحد الجامعه ولا مقاطعه بغيت نصيب شي ورا. ايوا quelqu'un qui m'attend. Oh là là, tu as bien retardé. Qu'est-ce que regardez que devant nous 100 personnes قدامنا 100 ديال الناس. دونك dans ce cas là باقي الوقت طويل باش غادي توصلنا النوبه ديالنا حنايا. لو troisième mot c'est sans s apostrophe. هذه الاصل ديالها هي هكذا، ولكن حنا اشنو قرينا؟ ملي تيكونوا عندنا دو فويال اذا التقى ساكنان فاحذف ما سبق. شنو هما السواكن؟ هما لي فويال. شنو هما لي فويال؟ اون 6 فويال A, E, I, O, U, I, Y. On a 6 voyelles. Dans ce cas-là, on a E مع E. كنحيدو هذه بالتالي كتعطينا الصون. هذه اشنا هي؟ شنو هو لو سونس ديالها؟ سو برونون. هذا كيتسمى ان برونون. سو برونون بيرسونيل. شخصي. بزاف المرات كنلقاهم جمل واش كنقول لكم شنو كتعني لينا. كنلقاو هذاك لو مو وكنلقاو دوطخ مو. ريغارد كنلقاو هاد ان وكنلقاو هاد ان. عقلوا هذه ديجا كنا شرحناها، نعاود نشرحها مره اخرى. هاد او ان حتى هي سي ان برونون بيرسونيل، مي المعنى ديالها الا بغي الفعل اللي كيجي من وراها كنصرفوه في ايل او بيان ال. دابا هذه الا كانت عندنا لو فيرب اللي كيجي من وراها كنصرفوه في ايل ولا ال. لو تروازيام برونون بيرسونيل ولكن سينغولير. المعنى ديالها شنو هو؟ هي نو. لو سونس ديالها هو نو نحن، ولكن الفعل اللي كيجي من وراها ما كنصرفوش في نحن. فين كنصرفوه؟ كوم ماتنون. Regardez, je parle avec vous مثلا، je sais pas, on commence l'écriture. انا قلت on commence هي لو فيرب commencer، ولكن اش قلت انا on commence؟ كنهضر لو فيرب commencer كنقصدكم نتوما انا معاكم درت هذه الكلمه ديال هذا لو مو on، ولكن الفعل اللي بيجا من راجل قلت لها اون كومونس هي لو فيرب كومونسي صرفتو في هذا ولا في هذا، يا هذه ولا هذه. vous avez compris. مي هذه دابا غنفهموا شنو هو المعنى ديالها. هاد او ان سي ان برونون بيرسونيل. شنو هي برونون بيرسونيل؟ هي ضمير شخصي. سي ان برونون بيرسونيل اون، هي دي بوحدها. نوتر، كيسكو سا فو دير نوتر؟ محايد. كيسكو سا يعني في الجمله ما كيأثر ليناش على شي حاجه، ماشي بحال هذه ملي كتكون عندنا الفعل اللي كيجي من وراها خصنا نصرفوه يا في ايل يا في هاد ال. دونك فوالا نوتر والمعنى ديالها دو سولا، سواء انكم تكتبوا اون او بيان دو سولا. اي utiliser dans les formes pronominales. كتستعملينا في الاشكال الضمائريه. كيفاش؟ بحال هنا كيف ما قلنا هاد سو شنو هي؟ راه كتكون عندنا مع لي فيرب برونومينال. وشنو هي لي فيرب برونومينال؟ حسب ناخذ الدرس ديالهم، يعني الافعال الضمائريه.
Donc, comme exemple, le sang, comment on dit? Elle s'en va rapidement. Elle s'en va rapidement. Qu'est-ce que ça veut dire elle s'en va? واش طرات لينا على الجملة هنا؟ هاد فا فاش نصرفها هادي؟ داكوغ؟ دونك هادي ها هو الفاعل ديالها وهاد سو elle s'en va rapidement. C'est qui? C'est quelqu'un, d'accord? C'est quelqu'un. Dans ce cas-là, et le verbe هذا؟ Le verbe aller conjugué au présent de l'indicatif. On a S-A-N-G. S-A-N-G, c'est le son. Donc, le son non commun. C'est le nom commun. Fluide corporel. Qu'est-ce que ça veut dire fluide? Comme liquide, c'est incorporé. Donc, voilà qui est maintenant le sang circule, donc circule dans les veins et les artères. Je connais les veins et les artères. الشرايين والأوردة كيمشي عبر الشرايين والأوردة كيخرج عبر الشرايين وكيرجع عبر الأوردة. Donc voilà, on le retrouve, شكون هو هاد le sang, on le retrouve dans l'interjection bon sang. Les interjections, donc voilà comme comment on dit, ملي تنديروا شنو تبرع بالدم ainsi de suite. Donc voilà. Et dans les expressions idiomatiques telles que هاد الكلمة هادي en général, on le trouve dans le sens d'accord de la santé, dans les hôpitaux, dans les cabinets des hôpitaux et ainsi de suite. يعني في المجال الصحي بصفة عامة. Avoir du sang froid. Quelqu'un الدم ديالو بارد. بعض المرات تنقولوها بالدارجة. هذه إلى ان سونس دارجي ماشي شنو نقول لك. Regardez que ces personnes عندهم دمهم بارد يعني ils n'ont pas réagi. واحد تلقاه دغيا تيرياجيرو نيرفو اش كنقولوا دمو حامي ولكن راه ما تقصدوش به سي با الا ان سونس ابستري واحد المعنى مجازي ماشي معنى حقيقي دمو بارد ودمو حامي ماشي ديك القصد ديالها راه سخون ولا حامي باردون D'accord, donc avoir du sang froid, avoir le sang chaud. Donc شرحنا شنو هو الدفء حميد وهذا مصب والاخر مبرد ما مسوقش كاع. Donc pur sang, qu'est-ce que ça veut dire pur sang? اي هنا شنو قال؟ avoir du sang froid, être courageux. شجاع, quelqu'un qui est courageux, واحد الشخص اللي هو شجاع. Avoir du sang chaud, d'accord, colérique, c'est colérique, quelqu'un qui est معصب مقلق ديرونجي. لا كولير جايه من لا كولير. شنو هو لا كولير؟ كولير هو القلق. الكولير هو القلق. Pur sang, qu'est-ce que ça veut dire pur sang? Comment on dit pur خالي صافي اللي الدم ديالو تيكون خالي صافي c'est-à-dire ما فيش d'autres comment on dit d'autres corps internes ما فيش واحد الاجسام داخله. Et les autres, on a les deux sangs. On a sang, déjà qu'on a donné là. Et le deuxième, c'est S-E-N-T. La différence entre les deux. Le verbe sentir. Et là, on a juste le même. Il y a quelques synonymes. Non. Je ne vois le synonyme. والمعنى ولا كنقصدوا ولا المرادف هو المرادف وبيان كنقصدوا به المنحى. شنو هو المنحى؟ هو لو سون مي اوسي عنده دوطخ سونس. شنو هو لو فيرب سونتير. شنو هو سونتير؟ احسها. لو فيرب سونتير conjugué, donc le verbe sentir conjugué au présent de l'indicatif. Conjugué au présent de l'indicatif. Donc dans ce cas-là, le verbe sentir conjugué. Conjugué هذا شنو هي؟ verbe. هو verbe. وفاش نستعملو؟ Passé composé. في passé composé. هذا conjugué accent à la fin c'est le participe passé. Le participe passé. D'accord. هو حيت هنا اش قال؟ Le verbe sentir غادي نزيدو هنا هو c'est un verbe d'action et conjugué. هو فاش نصرف donc est conjugué
c'est-à-dire le verbe conjugué, c'est un verbe de premier groupe, se termine avec ER, il est conjugué avec être. Au présent de l'indicatif, اش قلنا على l'indicatif؟ واحد الصيغه ديال الصرف والتحويل ديال الصيغه المؤكده اللي فيها 8 ديال الازمنه، فيها 4 بسيطه وفيها 4 مؤكده. 3 oui d'accord 3 مؤكد comment on dit مركبه plutôt دي مؤكده. 3 personnes du singulier. Qu'est-ce que ça veut dire 3؟ et les conjugués donc هذه غنزيدوا على واحد النقطه هنا. شنو هي؟ troisième personne. شنو نقصدوا بها لو troisième personne؟ يعني مصرفه في لو troisième personne. شكون هي؟ اش كنقصدوا بها؟ هي هذه. il ما فيهاش le troisième pronom personnel singulier. Il avec elle pour le masculin et elle pour le féminin ولكن للمفرد ماشي للجمع. et je tue donc هنا je sens هادي et tu sens mais pour هادي مصرفه هنا وهنا d'accord. je sens à la fin S, tu sens à la fin S, mais il sent, elle sent à la fin T. Aussi le verbe, c'est un verbe de quel groupe là? Troisième. Pourquoi? Mais pourquoi? Les mêmes, on a une explication. Je nous sentirons, ou là nous sentissons. C'est un verbe de troisième. Comme regardez, le verbe finir. Le verbe finir, alors que sentir, ça le IR. Verbe, alors je vais dire le deuxième groupe à Hassan. علاش كلي؟ علاش؟ لا ولكن علاش قلتي علاش ما يكونش troisième groupe مثلا؟ حيت troisième groupe regarde IR كاين فيهم واحد المجموعه كينتميو للدوزيام جروب وكاين فيهم واحد المجموعه كينتميو للتروازيام جروب ولكن عندنا واحد الشرح شنو هو داك الشرح باش نعرفوا الدوزيام مع التروازيام شنو هو داك الشرح ميم هو ماشي الدرس ديال الكونجيغيزون ولكن غير باش نفهمونا les verbes qui se terminent d'accord avec IR ou elles changent avec non le verbe finir غنقول je finis IS tu finis IS il ou elle finit IT ولكن باش غنقول نو غنقول نو finissant مني ديك IR كتحول IS هو verbe ديال الدوزيام جروب d'accord مني IR كتحول لينا في لي troisième pronom personnel pluriel كتحول IS هذه الحالة هو verbe de deuxième groupe. Par contre, les verbes qui se restent la même chose, donc là c'est verbe de troisième groupe. Comme sentir, nous sentirons, c'est un verbe de troisième groupe. Ça y est? Donc voilà, exemple, je me sens bien alors que j'ai l'impression qu'il se sent mal. أنا كنحس براسي مزيان. ولكن عندي واحد الاحساس عندي ملي كنقول لامبرسيون ريغاردي لامبرسيون واش لامبرسيون هي اللي كنامبريمي في الورقه لا عندي احساس ملي يجي لامبرسيون عندي واحد الرؤيه كتقول لي بانك انت ما كتحسش مزيان انا راه كنحس مزيان مثلا مسافرين ولا وي مطيبات تري بيان وراه برافو عليك عطاتنا واحد المعنى وي سي لا ريزون واش قلت قبيله راه ماشي هو لامبرسيون ديال المطبعه شنو هي لامبرسيون كنمشيو للسيبر مثلا انا باغا نصيف سيرفي باغا نمشي نخدم اولا باغا نفعل ستاج كنمشي نصيف سيرفي ملي غنصيفو غيقول لي واش غنصيفطو لك في الايميل ولا امبريميه لك كنقول ليه لا امبريميه ليا دابا امبريميه ليا شنو هي لامبرسيون ان مينوت كان السد ديال العربية درس نخرج العربية خرج العربية أنا شفتي الفيديو صافي لك فين تشوفي واش نكتب العربية Vous
صحيح دونك شنو قلنا كنقولوا لي امبريمي لينا شنو هي امبريمي لينا جايه من اش من لانسكريسيون الطباعه وهنا هي الانطباع جو مو سون بيان انا كنحس براسي مزيان جو مو سون بيان اذا لو فيرب سونتير الوغ ولكن الو ماذا كو جي عندي واحد الانطباع مالو كيل سو سون مال ولكن عندي واحد الانطباع كنهضر على كومون دير ان امي ان فيس جو ساي با يعني كيلكا اللي مالو ماشي مزيان elles sont mal ça y est vous avez compris هذيك الصون اللي درتي تماك الصون ما كتدير هذيك الصون هنايا نو كنحس شوف علاش حيت عندنا هاد ايل وهاد ايل لا كونجيزون ديالو هو هذا شنو قلنا هنا دابا هاد اس او ان تي كتصرف ايل وفي ال و افيك اس كتصرف في جو و tu je sens à la fin s tu sens à la fin s il ou elle sont à la fin t donc هنا علاش قلت هنا مع اس حيت كنهضر على جو وليك منين جات انا نقول لي شكون هو منين جاتنا هو لو فيرب اش mettre se sentir شنو هي se sentir verbe pronominal هذيك سو بالنسبه لجو كتحول لمو جو مو تي تو كاينه هنا je l'ai mélangé فين بات لك وين كاين لي tu te il se donc voilà non non c'est pas je me كنهضر على تو بات لي يلاه لقيناها دابا كنا هضرنا على تو دونك هذيك سو ما كتبقاش هي هذه سو مع جو كتحول مو ومع تي كتحول دو ومع il و elle كتبقى سو داكور ومع نو كتولي نو كتولي نو نو سوم فو كتبقى حتى هي كتولي فو و il الاخرى افيك اس مع ال افيك اس نو كتبقى سو بالنسبه للمفرد والجمع كتبقى سو داكور نو فو je me tu te ça marche donc voilà regardez et ça c'est exercice faites le bon choix avec pour l'exercice je vous donne 2 minutes ou bien 3 comme ça on corrige ensemble les gens qui ont écrit très bien qui n'ont pas terminé d'accord comment on dit d'écrire il faut prendre une photo et prendre l'exercice de l'exercice après on va voir je انا غنصور انا لكم في الجروب ما غاديش نتسنى مع الشهر كل أغنية اختارت في ستيل كنا فقط كيشرح بالعربية دابا
المدح لكن نحمد عجبك شو نديرو جروب واحد. خلي حسن يعجبك ولا لا نهرب على آمنة محمد. عاد نغطى واش هذا الدرس درنا سميتو درنا واش Vous avez terminé? Vous avez terminé, on fait la correction ensemble.